social media یا کچھے فورومی مسرطبا کہ مسمتیں بڑی کارمرز کا نجوبی پوتی موسیقیا پا زبانا پا زیمرا پوتی راجہ واسطہ بعض کس نے فائدہ مندی عرب یا بلوچی زبان مطلب جدید ٹیکنالوجی یا ڈیجیٹل میڈیا یا اے آئی ہے دورہ وہ امگرنج کرنے OCR ایک مطلب آپٹیکل کریکٹر ریکگنیشن کس نے رگوشاں تو آئی سرکاری بھی کہ تئی کرا ہمیں چو کتاب پڑھنے نوی پدا کمپوز نہ با نوشتہ نہ با بلے OCR پارستہ ہے وسیلے گا یہ پدا کس نے ٹیکسٹ تا کنورٹ مگ او اے آئی اچھی کارگر کے بعض کس نے چھی اس نے کہ تو یہ چھی کارگر پھوتے ہیں کتابہ نہیں ارزش تو اجبر علاس نبی اگر علاس بھوتے ہیں یا میگزین آنی مرچی کس نے دری دنیا ہا وہ دا مردمان کرا ٹیکنالوجی کی اشترت بلے تو گندے ٹرین یہ تہا جہاز تو کسی کتاب ہی گوں وانا گا انتہاں دروچا انو کسی گوگل ٹرانسلیٹر کس نے اتکا پھر ہاں وڑا بوا گانے تی کرنا چینل نہیں استا سوشل میڈیا کا مردم کار کرنے گا بعض کم مردمان کہ ہاں بطلانی سرا من کلا بعض کم میں کہ ہاں بوا گا یوٹیوب بلوچی ارا میان استمانی تکا دیما آرگا چچو مطلب مؤثر یا اثرمند ثابت پھر پس طرح بعضی چیزیں نہیں ترتیب دے گے واسطہ پیسرا تو اگر لوگتی نوشتہ کتا ترہ ایکسل شیٹا یا دیکھے جاگا کسنے ورڈ کمک زورت کبتا منو ترہ ایائی بعضی چیزیں نہ کسنے آنا لائن اپ کرنے کے واسطہ ترہ بعضی چیزیں نہ کسنے دار وائس اور اچھا اے آئی دور انو اے آئی دور ہے نا مرچی ارکس کا دبا وہ اے آئی تا مان کنگے کار کنگے درو چیز کنگے شما اے آئی دورہ بلوچی شاعری باندھا تا رتائی زبان ہے ڈیٹا بیس انچو مزن نہیں کہ آئی آہانا کسنے زورت کرتے اے آئی کتاب اچھی یادت کہ شما ہم کسنا بلوچی ڈکشنری سرا کسنا لفظ بلد سرا کارتا بلکہ وہ چاپ و شنکتا اور بدا بعض ایک شررین کسنا سوگاتی بلوچ راجا شما اسی تجربہ کم بگوشے پتا چنگو مچکرک نظارک لفظانی پتا یا شنک کنک چون بتا لغت سازی آنچو انچائیں کاری نہیں آئی واسطہ ترہ زبان ذات بوگ زبان باروا سرپدی وہ پتا لغت سازی ٹیم ورک کیے کھانے کہ تو جتا جتا ڈائلیکٹ ہاں کسنے لفظانہ بچنن تو بیاراں پدا آہانا تو جمع کرنے پدا ڈکشنری ہے کہ یک زبانی ہے بلوچی اردو یا انگریزی ہے تو مطلب کش کہ ماں سہیں زبان دوئیں زبان بلوچی اگر کم باز بلے عید کے زبانہ میں ہاوڑا دس رسن بندہ تا حیال یہ بود تک کہ ماں ودے شاہرہ کے نشتگاں کراچیا 25 سالہ برز ہیں کہ ماں دا نشتگیں یا رواز ہیں ادا ہو دا تو ماں ودے چپ چاگردار جا کے ماں نشتگاں ماں دیستا کہ کسانے زہگانی زبانہ میں بازیں لفظ کے اسنے روانا بندہ تا منی حیال بود تک یہ کتاب چی یہ دروشو ماں شراب امک روچی زندے تہا کہ ہمیں انگال لفظ کارمرز پاں ماں اشانہ کسنے بچنن دیما بیار امک روچی زندے گا پتہ اشارہ کہ ماں چنام جمع کنام دیگے ڈکشنریاں چی دیگے کتاباں چی یہ لفظان جمع مچارے مزن بوان گورے یکو دو سنگتے کر رہا کہ ماں یہ گپار درشان پاں چی کتابی دروش ماں کتابی دروش ماں ہو بلے من نشے سر صدق نیا پرچک کہ منزانہ ماں زبان ذاتی نیا اور لغت سازی باز مزن انکرا اس اشارہ ماں پرنٹ کو شنگ بود آتار پبلیکیشن ہے مگا اولی ایڈیشن ہما تبوش کے چو آگا گوں ہلاس بود پدا دومی ایڈیشن چاپ کو پدا شے ہے پی جوڑ کنک بلت سنگتاں آئیدے سنگتاں جوڑ کو تو شروان ہے اچھا ایسا جان چونکہ تو ڈکشنری گپ جن گئے ماں انو گپ جن گئے میں کہہ رہا اب جو لفظانی ہے کمبار ہے چونکہ صرف ڈکشنری ہے تاسنا بلے مرتی کے پدریچ آہاں مطلب بارے سوشل میڈیا ہے چیئے لفظ آستے آستے کم بوانا شمشی چھون چاہ رہے گیا حقیقت انچوشی مطلب بازے لفظ کے اسنا چینج مائے یا میں ورنن اوکے پدریچ کسے ناولے دیں تو آئینہ چھپے مشی ہے لفظ سفر کنا انچو کہتے باز رندہ میں کر رہا ڈوبا جنگ بھی شاری مردم میں نشتہ اچھی بلوچی تچک نہیں صاف تچک نہیں ہو اچھا کہ آئیے کر رہا تھی مارکیٹ زبان چپا صوبہ پات کے گنڈو پات کے کماش پات کے آئیے مارکیٹ زبان دیگے زبانہ کس نے آمی لفظاں اڈاپ کا زوری کچھی بھی سندھی بھی پنجاب کجام بھی زبانی بھی تو اسی واسطہ مطلب رسانک در یا بلائیں کردار یہ استے ہیں دومی تے کر رہا تامورانی ڈرامہانی
اما کے پیشدار اگبان گس گس اثر کن اگبان مطلب تواری صورت آ کستے اکسی درو شما اثر کن اگبان فلم یک بلائیں کستے ذریعے بے کر رہا مطلب فلم مردم وقت جوڑ کنا بلوچستان کراچی دیگه جاگا بھلے ارے ایک انڈسٹری ہے کس نے دروشم نازو دیگه جاگا تو گندے بجنے یہ بات اگر یہ جوڑ کنا گا ٹیلنٹڈ ہے ٹیلنٹ وتی ارچا کنا گا ہاں وقت کس نے کیمرہ بزور وقت ڈائریکشن سجن یوٹیوب پہ سجن چیزاں اے یک بلاہیں کس نے ذریعہ ہی اگر ادا تے بتل کارمرز کنک ببا ادا تے چاچ کارمرز کنک ببا یہ سوشل میڈیا ہے تو کا کہ کسانے کسانے تاموران جوڑ با ونڈوانی واسطہ پھر پس کراچی میں دوستاں لیا ریا یا ودی کارٹون نہ کسن جوڑ کو تو چچو چارک بوتا بھلے چونکہ ایو اسلام کار ضرورت ہے مطلب لفظاں کی مردم ہوار بے زبان تچ کنے کے واسطہ مردم انویسٹ بھی کنا تے کرا چینل نیستا سوشل میڈیا کا مردم کار کنے گا باس کم مردم کہ ہاں بتلانی سرا من کہ باس کم میں کہ ہاں بو گاں کے لاتے سنگت کار کرنا چاچا نہیں سرا یا ہمیں زبان کے لفظاں نبوہ کے برابر کرا شعری مردم آکش تو کشاری زبان ہے سر پد نبی اچھا ادا کاری نظام نہیں است مچو مچ کے دا نہیں است بھلے آئیے سر کپی ہے ضرورت کپی ہے یہ کرا میں نا کہتے ہیں آپ ازاں کی نا ہے اوشا کا چیز یہ نا ہے چچو تہارا آئی ورگاں تی کارمرز کرنے کے بل نظام تی توا سواسا کے ما پادا کریں یا کہتے ہیں آئیے پیشے کہتے چچو کہتے تہارا یہ چون کہتے ہیں گپک گوڑا شمع خیال ایسا کہ گپا مشی ہمیش تو گپا کیا یہ لفظانی چنگو مچکنک نظارک یا بلوچی زبان مطلب جدید ٹیکنالوجی یا ڈیجیٹل میڈیا یا اے آئی ہے دورہ کو امگرنج کرنے کے واسطہ شما یالا 6 کام کی جانی ضرورت ہے چونکہ شما ڈکشنری شما کو کہ ایک جوڑ بیک ایپ جوڑ کرنے گیا انگا ایشیوں سے چھونے ایگزام ہے ضرورت ہے وہ مطلب انقلاب سارے اے آئی وانو نو کا بلے شے تو بچار کے پورے سارا زورتا شپم نپ زورک بھی ہوتی ادبارا کو آئیر چیکنک سب ایک کاریں اکیڈمیز آئیں اداران شما بھی بازیں شما مکہتے ہیں شما بھی اسی طرح باز کار فردی صورتا مردمہ کار کھنگا ہاں وہ بوگا ہیں کار بلے اکیڈمیز آنی بلائیں رولی بلے ماں گندیں کی یک خوشائندی گپے کہ ماں ایک پتہ پلیٹ فارم سارے گپا جانا لیتا کہ بلوچی اکیڈمی کے وجہ بتانا ہمارا یہ سروکیا کھنگا آئیں آئیا کسنے لاتی کارن کے آئی گو ماں بازی میٹنگ گندنے بتگا یا دیمات کا کار انگتا آئے گا آئی کارا کھنگا ہاں کہ ہاں جدید رہبندہ کسنے ہوتی زبانہ دیما ہارگے مردمہ تاکہ سر کنگے ڈیجیٹلائز کنگے اکارا بپس کسنے او سی آر سر کار کنگا او سی آر ایک مطلب آپٹیکل کریکٹر ریکگنیشن کسنے یہ رگوشاں تو آئی سر کاری بھی کہ تئی کر رہا ہمیں چو کتاب پڑھنے نوی پدا کمپوز نہ با نوشتہ نہ با بلے او سی آر پارستہ ہے وسیلے گا یہ پدا کسنے ٹیکسٹ تا کنورٹ منکھا ہے ایک کسنے سوشل میڈیا پر چنگ بود کنا کتابی درو شماہوں دیمات بود کنا او اے آئی اچھی کارگر کے بھاز کسنے چھی اسنے کہ تو یہ چھی کارگر خود کریں پھر پترہ کریکٹرانی کسنے ضرورت کپی تو یک دیکھانکاری ہے کسنے کارمرز کو تو آورت نکنے انوگے وعدہ آرہ کسنے تو کریکٹر کارمرز کو تو نکنے بلے اے آئی یہ وسیلہ کسنے کارمرزن تو آرت خود کھاں پیشداشت خود کھاں یہ کہ یک عام گدان مندیں مردم یہ زندگی چھونے اچھوں چے کنگا اچھا آئیے تو نم کیمرہ دیما آ رہا پبلک دیما پیشدار یا آئیے کسنے سفر ہے یہ چھونی زندگی کسنے گزرا اشار پیشداشت خود کنے اشار چیتے ہی نوکے پدریج کسنے موٹیویٹ خود کن آواتی چیزاں کسنے دربرت کن آپ بازیں چیزاں توجیلہ کسنے درگیت تی زبانیں ہوں پاری زگے کار کسنے دیما و شکرین اچھا ساکجان ماں کم پتہ بے کا کم ہو رہا کہ شما بازیں کتابانی کسنا آپ چی بیتے کہ شما ماؤن ایڈیٹر ہم بیتے کہ کمک شما کار بیتے کہ شما بازیں کتابانی اسی اتہا ماں نامہ آتارے مطلب شپاں کے سیاہگیں سائگیں ویجنری ہیں او پتہ بلوچی کوئٹہ ہیں شما یک کمک شنکارے بستارہ شما تجربہ شما بیتے کہ کم اشیاء کم کے یہ بھی ایک جستی شروع کرنے کی مطلب بے ماں ایک تجربہ ہی بتا بنا ما سرپدبا کہ ماں ہودا مزمے ہمیں نجتا البتہ ہوتی ہما کردار بتا کرد بتا مارا پیلو کنگے وہ دربرگے کسنے موقع منا رستا اسے ہی بتا کہ اگر ماں آ جائے گا کہ شونکاری ہے منا ڈوبا گون بتا اسے چاہیے بتا کہ جتا جتا دمگانی جتا جتا ڈائلیکٹ کسنے نوشتہ کار بتا گا آہانی
गोमा एक कम्युनिकेशन ही एक राबताई कसने बुता आनी चीज़ा ना नज़दीका से कसने वाना के मना कसने मोर असता वहाँ ना बाज जगह शरकने के बाज रंदा स्क्रीन पुश्ताम कार के नाम गोड़ा अमिशियता सर मना मेरे सामने सवाल पमिशका मको कि ये मना परचे के सवाल कनगी ये तरह से के सकजान शुष्मा अमगराच बित्तिगे अन्नु के दौरान मशवरा करेंगे ये के ये अदबी के रिसाला हाँ आईनी अर्जिश तो अहमियत में क्या चिच्चो पचकपता ऐसा अर्जिश्त अलास वो नहीं नहीं मतलब अलास नहीं भले आवड़ा कसते मनी ख्याला ज़ाहिर है मर्दमानी किर्रा नु वहद कम में ये किर्रा टेक्नोलॉजी वो ये आदि की चीज़ अटकेगा भले तई कसते का तो लफ्ज़ां की पेरा एक अपना बुजूर है गोड़ा तई कारा कसते किताबा नहीं अर्जिश तो इजबर अलास नबी अगर अलास बुबते या मैगजीन आनी मर्ची कसते दरी दुनिया हा उदा मर्दमानी किर्रा टेक्नोलॉजी की इश्तरत भले तो गेंदे ट्रेन ये तहा जहाज को कसे किताब ही गो वाना गए मतलब इसे भले जो ना सोशल मीडिया जुर्तगा ये वती करा कोतगा और पता या कुदूमिया देमा बरा गंचो तो नहीं आयो वस्ते भले सोशल मीडिया मतलब तो अगर वती बा बता के गप जने थई केरा सोशल ना मैं अदबी रिसाला के मरचा भी सोशल मीडिया है भले सोशल मीडिया जिंद एक हिस्सा नहीं बाज जगह ना हाँ बिल्कुल तो ई अस्ते नु किताब थी हर जगह के असने तई तरह रसद खुद का आपने एक किसी के तरह रिकॉर्ड वास्ता हम एक मजने कसते जरिए अलबत्ता आवादा के मर्दमाना किताब गुमा बलाय संगति बुत्ता नजदीकी बुत्ता अन्नु तई किताब मां बाज रंदा गब जता के मैं किताब आगा मर्चिगा ची सीसाला पैसा हजार छाप बुतगा ओ अन्नु हम कसते हैं 1065 किताब छाप मा अच्छा तो मैं किरा बाज अलबत्ता एकेडमीज अस्ता क्या होती किताबानी सर्कुलेशन गेश होता बलूची एकेडमी बलूचिस्तान एकेडमी ये इधर अच्छा मैं एक जुस्ती को मकना उड़ा ना इंसाफ की जिसमें के चैनल है किसना लॉन्च होता हिस्ट्री मेकर बलूची है नाम है सरा जी ये ख्याल चुवत का और पता शी तो शुमा बाजें किसना चीजें चितगो नजारतगो मुझको तक पा ती राजे वास्ते इसी बारे कम ये चैनल बाज दे रहे मर्ची के 16 साल पेसर शर्मा जो तो आवादी मनी ख्याल न तक मैं इच्छो चीज शितो का एर कुत कना आवादी वो तक मैं वत वती संगतानी नजीगुरा प्रोग्राम ही चीज़ी माना ये नाम क्लासिक हिस्ट्री मेकर बलूची इशाना पारे जगह के बिल्कुल मुशायरे दीवाने मजलिसे लफ्ज़ां की अदबी दीवाने बांध रोचा दगे मैं नोके पदरेचा बोरवन तो सर को मार 10 दगे तक कम कम चीज़ा ना एर को तब 2005 दा 16 च बाद सोशल मीडिया की इस तरह एक आशो भी यूट्यूब वही दगे चीज़ा नहीं आते बुरा मन विचारित के मनी किरो गोरा बाज़ें अच्छे शायरा बाज़ें अच्छे गुशिंदा बाज़ें लफ्ज़ां की मर्दमा हा वहते धंसो मुझे अंधे मगाना तो ये पर्चा किससे हारक बाबा शना पर्चा में इंटरव्यू मकना पर्चा रिकॉर्ड मकना शना में रिकॉर्ड को शना दीमा और तो बाज़ें के साथ या किसने इंटरव्यूज तरह चैनल ता दस्त और बाज़ जगह बाज़ें अच्छे लफ्ज़ां की बुनगप बुतगा के आने सारा चुशे फोरम नहीं के उधर गप भी फिर पर मैं कर मुशायरा बा लफ्ज़ां की दीवानी भी कसे आजमा की वानी या पेपर ही वानी भले किसने उठते हैं वरिया किसने आंसर गप नहीं तो मन किसने किताबानी बाजें मवादाना आना किसे रीड कुता वद्दा वो तरह ही बुक्शा के बाजें किताब किसने आना किसने ऑडियो बुक की शिकला नाजुक वड़ी किताबें और शायरी बाजी किताब ताशाद सैयद आशुमी है वजह बशीर बेदार है मुबारक हाजी साहब है आनी किताब ऑडियो शिकला किसाना वंता उदा एर कुता के हर जगह किताब सर में भी तो आयशा गोश्त मतलब यूट्यूब चैनल है शुमे ये बड़ा सर माँ ये जो सनक लुटना है कि शुमे ख्याला यूट्यूब बलूची आरा मैं उस्मानी तका देमा आरगा चिच्चो मतलब मुअस्सर या असरमंद साबित मुतकंती ख्याला ये को यूट्यूब ना बल्कि तयकरा मिच्छो टूल्स अस्ता कैसा सोशल मीडिया कार मर्जबा आ बिल्कुल तरह कारदात खुद खाना क्या आते जुबान आते दूर ते लिटरेचर आ दुनिया एक कुंडा चा हा कुंडा किसते सरकन का एक बलाएं किरदे अदा खुद खाना से बुतका के बांध अरोचा अन्नु कैसे गूगल ट्रांसलेटर किसते अतका फिर हा वड़ा बुआ ने तो बुतका के बांध अरोच अंची एक सिस्टम ही या के डिजिटल दुनिया बेत के तई हमें तवार तई हमें किसने निविष्ठांक हमें शायरी आ किसने आटो या क्लिक किया गो किसने ट्रांसलेट करने भी वो एक अफ्रीकन ही निश्ता तई तई किसने जुबान गूंजदार गए वती जुबान गूंजदार गए या जर्मनी किसने निश्ता या क्लिक किया गो आ तई तई गप किसने ट्रांसलेट पे सबटाइटल चे अलावा सबटाइटल वास्ते कि मर्ची बुआ अंग्रेजी हिंदी या दिगे जुबान तो बलूची डिजिटल दुनिया है भलाएं मतलब
ولی استخان ہے. اسحاق جان بیا کم انگا ٹرن کرنے کم موضوع دیگے نمگا ٹرن دے بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہے نام اسرا یک ادارہ کس طرح شما اڈ داتا دے رہے آئیے تا شما ایک مزنے کردار ہے اور بعضیں شما ازمکارانی کس طرح دل بڈی ہوئے حوصلہ افزائی حسینہ مالی اور پتہ بعضیں کمک شما پتا اسی بارے کا مکہ بگوش میں بولے چاروں کا. بلوچی میوزک پروموٹر سوسائٹی بندہ تا ایلت سنگتا میں کیسے آنا وجداؤت کلمتی وجہ گلزارگی اس کی دیجار مبارک کی شمارہ دیا کہ شما ایک بعض شاندار پروگرام استاد امام بخش مجنو ہے. یہ سنگتانی بندہ تھا اجارہ عارف حکیم اشرف محمود سنگتانی ایک واٹس ایپ کسے گروپ ہی بتا یہ گروپ تہا آنا کس ٹائم کوہنے صوت و شعر کس شنگو تالان کو تھے گروپ ودان مزن بوان یہ ممبرز کس گیش بوان گورا سنگتانا کس فیصلہ کو تھے کہ پرچہ شرح کس ادارے یہ شکلہ کس معیار دینا گورا آوادی کے ناکو سفضل مراگش کس نومبر 2018 جوڑ کنک پروگرام ٹرینک کیچا یہ آیات کیا آوادی انگتے ادارہ جوڑ گیا گورا یہ پروگرام صوبند پروگرام اچھے بعد گورا سنگت نشتہ آنا کس بلوچی میوزک پروموٹر سوسائٹی نام اب گل جوڑ کت پدا رنگ بخش ناز شرف مراگش بو استاد رنگ بخش ناز اور استاد نور محمد نور علیہ نور خان بیزنجو ظفر علی ظفر یاتا پروگرام مکویٹہا ناکو فیض محمد یاتا پروگرام ملا کمالان کہتے ہیں یاتا پروگرام تو یہ کار کہتے ہیں زیمر مقصد تک نوکے پدری چھا مطلب آئیں کو امگرن چھے مردم چھے آئینی واسطہ یہ چیویتا. اچھا سوسائٹی شما پروموٹر سوسائٹی انچے کجام یہ صوبندی شما پہار بندے وہ صوبندی باز انچے کجام شما اچھو مردمانی شما مطلب دل بڑی داتا مطلب کجام پروگرام شما گیش مارا مطلب پہار بندے یک صوبندی ویشن کے وادی پروموٹر سوسائٹی جوڑ بود تو یہ ممبرز کستے گیش بود تا میں ہمیں گروپ کستے ہیں زہیرنال و بلوچی ساز زیمل کے گروپ ہاں آئیے تاہا یہ بود کہ مردمہ کوہنے گاریں سوتانا پتہ شنکرہ شروع منو انو تو آر یہ گاری یہ سنگت یہ کرا رہا تھا اللہ یہ کوہنے گاریں بیگوائیں سوتے 10 کپیا گوشدارک بول بلے ماں کے میں پروگرام مراگش درست کے قد دیا کسانی نزوری با بلے شالہ کے ماں ناکو فیض محمد یاتا مراگشی کتگت یہ یاتا ہاتھ صوب مندی پروگرام یا گوادرہ کسیں ملا کمالان ہے چونکہ کلاسیکل کسیں گوشندہ باز مردم میں اپنے پیمانہ تک کہ نو چنگو سروز کہے گوشداری یہ زمانہ گا بلے ماں کسیں وہ دا کلاسیکل پروگرام بلوچی میوزک پروموٹر سوسائٹی مزنے کے ساتھ سیا وانندگی طبقہ کسیں اتگا نوجوان کسیں اتگا تو جس تک کہ امام بخش مجنوع یا تک کہ شرف پائی پروگرام کو مکتب آرٹس پونسلا یہ دوست زالبولا نہیں مزنے کے ساتھ سیا میں بڑا استاد نور علیہ کے مراگش ہوتا ہم زالبولا نہیں مزنے کے ساتھ سیا ورنہ کماش روز اچھا دیکھیں شاعری ہے دیکھیں ایک چیز چیئے تہارے موشن تنقید میں اس رگا اپنا جا میں پشکپی ہوں تنقید شما چھپے ماں چارے اراد میں اور پتا تنقید برائے تعمیر تنقید برائے تنقید بلے شاعری سے تنقید نقد مجھے چھپے میں اچھا نقدکار اور دیمے مردم کے ہماری سر نقد بو گا یہ دوئی نانی لگتے ذمہ داری اس آئیس طرح کے نقد بو گا آئیس تہا یہ برداشت سانچہ کا چپی سر تعمیری کے یہ سرا چی بو گا یہ تہا برداشت بو گا ہاں آگا یہ پبوش کے ایرہ ارجنہ گوش کا یہ زیادہ رہا ارجنہ یہ تنقیدی میں بلے اما کے تنقید کرنے گئے آئیے ہم کس نے چیزیں ذمہ داری با مطلب اما کے تنقید کرنا یہ چارک لوٹی کا یہ وانش چچو شاہگان تنقیدہ چچو سر پا دیں اور ہمیں کس نے ٹیکسٹ ہیں کہ یہ سر تنقید کرنا گیا شاعری دروشمہ بھی یا کس نے رٹا کے دروشمہ بھی ایشی جندہ چچو سر پا دیں آیا ایشی ہما چیرے تکو پہناتا نہیں سر گپ کرنا گائیں آئیے زبان سر گپ کرنا گائیں
یا آئیے بھی ٹیکسٹ یا یہ بنگپی اسی طرح گپ کر گائیں یا آئیے ٹریٹمنٹ اس طرح گپ کر گائیں یا یو کا یہ کچھ گائیں کہ یہ منا یو واسطہ دوست نبی کہ ایک اس سے سادگی لفظاں مطلب یہ بعض زمکارا شما مشے مول مراد ہے کہ بعض نہ کہ سنا مت دل پروش کا بعض کہ سنا شیرا مثبت رنگا زیری ہاں مطلب دل پوش کرنے کے آواز آنک بھی مطلب انٹینشن یا نیت بعض جگہ کہ اس نے چاہے گفتگو و لفظاں سے انو کے دور نگت کارے قسم الفاظ نہیں سلام زانک بھی نا انو وانندہ کے دور ہے انو کس نے مردم وانندہ انو کسے زبان اچھی لفظ کشی یا لینی نوشتہ کا ازاں کی نیتن چھے گوشک لوٹ. اچھا ساکجان ٹائم قصے میں ایک بات شارٹ ہے ماں من کر لسٹ سک بلائیں انگا بازیں جو سستا بلے مجھے شارٹ کنا شما یہ وجہ سوشل میڈیا شما زندگی سرا چھے اثرے کسنا ہے کوتائی ارزش چون مطلب شما چھے سرپت بے کے چھے مثبت کسنا اثر شما سر دور اسے سوشل میڈیا ماں کے مطلب پیسرا اسٹیج کب جب پیسرا سیڈیا نہیں دور گتا نا وقت کہ مراگی شی پروگرام تو سیڈیز اتنا پجار یا دیکھے پروگرام تو مردمہ سیڈی چار تک مار جائے کہ شتا دیستا مردمہ دین پدیمہ تو چار کبتا نو آئیو گوشتا کہ منہ یہ چیز وش ہوتا ہے وش نہ ہوتا سوشل میڈیا ایشن کہ ڈائریکٹ تئی مردمہ نے گومے کمیونیکیشن گستے آتے سر ناگت کا ہوں تچکا تی سر خود کا تئی اما کے میسیجیں پیغامیں تچکا کسا سرگت کا مثبتیں یا اگر ردیں وڑیا کسا ہے رہتا جانا گائے وائرل جلدی بھی سوشل میڈیا یا کچھے فورومی مسلطبہ کہ مثبتیں وڑیا کارمرز کا نگیوی پوتی موسیقیا پا زبانا پا زیمرہ پوتی راجہ واسطہ بعض کسے فائدہ مندے ہیں چیزیں. اچھا اے آئی اے دور آنی اے آئی اے دور ہے نا ورشی ارکس کا دبا مو اے آئی اے تامان کنگے کار کنگے درو چیز کنگے شما اے آئی اے دورا بلوچی شاعری واندہ تا چیزیں مچار گئے اسے شاعری اے آئی اے سرا اثر دور دات نکا یک جینیون شاعری کے ہستے اے آئی سہارا نظوری کی میں شعر نوشتہ بیٹھے اچھا اے آئی وہ نوشتہ کم بنتے بلے آکے تی اما انر فیلنگز ہستا اما تی ایکسپریشنز ہستا آہنا درنگاز کتوا نکا نا اے آئی نا آرہ تو پرومپٹی دے منا نوشتہ بکا بلکل درچ کے سر منا شعری نوشتہ کریں دنتے بلے ہائی درچ کے کس نے کہ تو دیستا ہی سائے گا نوشتہ کے شریش سائے گا چی کیفیت آئیے تو نوشتہ کریں آئیے کس نے آئیے وہ لگا کرتا ہے میں سب بس شاعری ہے ایک جینین شاعری ہے آئیے واسطے چھوڑے مسئلہ نہیں اس نے آئیے. اچھا چشم سرپت بے کہ اے آئی اے کمک کچا بلوچی زبان واسطہ کسنا لغت رجانکاری وائس ور اور ادبی آرکائیو کسنا گیتر و شتر جوڑ بتکنن بالکل بوت کنا بالکل اس طرح بعضی چیزیں نہیں ترتیب دے کے واسطہ پیسرا تو اگر لغتی نوشتہ کتا ترہ ایکسل شیٹا یا دیکھے جاگا کسنے ورڈ کمک زور کبتا منو ترہ آئی بعضی چیزیں نہ کسنے آنا لائن اپ کرنے کے واسطہ ترہ بعضی چیزیں نہ کسنے داد وائس اور واسطہ البتہ لاتی چیز ہستا کہ یہ دنگتا کہ گوش کے انیشیل اسٹیج ہیں بنداتی کسنے ہما طبقہ سارا کہ پرچہ تئی کر رہا تئی زبان ہے ڈیٹا بیس انچو مزن نہیں کہ آئی آہانا کسنے زور کرتے اے آئی وطاچی جوڑ ونہ کرنا اے آئی ارچی کے ہستے ہیں دنیا انٹرنیٹ ہے ڈیجیٹل دنیا تا ہستے ہیں آمان چی زوری کار منہ خیر آئیے ٹیکنیکلی بازی چیزاں نہیں منانی بابتا نظانا بلے من سرپت بن کے آؤ کے وحدہ ہاں تو یہ ٹولزاں چی کار گپ کت کھنے شر بڑے. اچھا اساق صاحب ماں بالکل ماں رہو گئے بالکل لاسٹا رہو گئے ماں دو سے سوال ہے بالکل جلدی جس کے نا کہ ماں انچو دزگٹی انچو کہ ماں گھب جتا ہے انچو بلائیں شما کار کنگا ہے شما ہوتی مطلب ذاتی زندگی ہے تا چون شما مطلب توازن کے سن برابری کت کنے یا گیش گیوار کت کنے چو کاریں باوجود شما چون ہوتی لائف سٹائل بر گئے دے ماں مانوا اگر لفظاں کے پجن ماوا مزنے کاری لفظاں کے واسطے کنگا نہیں بلے زندگی تو کا امک انسان آئیے بہت کشا گئے دورہ تاکہ نا آئیے زندگی تو کا تاکہ رہبندی مبی چیزاں نہ کستے ہیں شریع نیم کا بہت کتنا تھا تئی فیملی تئی لوگ تئی کستے ہیں کار جاب تئی کستے ہیں تفریح ہوئی دیکھے چیز اشانی یہ وانا مطالعہ اور سوشل کستے مردمانی کو کنٹیکس تاکہ اشانہ تو منیج مکنے کوئی ماں واتا چی در بڑھتے گا کہ اگر تو اشان چی بدرآبادی آماج پہ بیر آبادی آماج پہ بڑا ایک چیز شرنے بڑی اپنے. اچھا شما بولے چاروں کا ایک سوال ہے سر شما جو مطلب دزگٹ ہے
اگر شمارا فری ٹائم رسی فارغ کے شما وقتی گندے دستہ کپی شما مطلب شوق چی مشغلہ چی چی کنے شما ما كتاب وانا شرين كتاب وانا من كتاب كذا كتاب مثلا اساسي است كتاب وانا واحد رسي فزیکل کتاب ہونا ڈیجیٹل کتاب ہونا موبائل اچ نوانا كتاب ہاں ضرورت کپی کاری کرنی ریسرچ کرنی ما پی ڈی ایف دیکھ چیزاں نہ چارا بلے ما کتاب کستو وانا او واحد رسی آؤٹنگ کنا اکنا سر شما شرح شاعر زامکار ادیب ہے شما کتاب لکھتا ہوں بعضیں کتاب لکھتا ہوں منی اینڈ کتابانی نامہ گرا شما ہوتی جندے دوستی کتاب کجا میں چاہتی ہوتی بھی چاہے عیدگاہ شاعرانی بھی چاہے انٹرنیشنلی بھی یا کنچی کتابی بگو کی طرح یہ بعض متاثر کتا دا ای پدا ہما ایک گانے سوالی بھی بچارا گا تو بوشک کہ تو منا فلم ما بوشک کہ منا الکیمسٹ کہتے ہیں بعض شرح بلوچی ہے کو شاکر بعض ما اگر ما بوشک منا نازکا کہتے ہیں متاثر کتا ما بوشک منا عطا شاد شب سہار اندیمہ کہتے ہیں متاثر ما بوشک کہ منظور بسم اللہ کہتے ہیں اشتکانی کا منا کہتے ہیں پورا سر ای ارچ کتابانی تہا نام گتا تو ارچ کتابانی تہا نام گتا ارچ کتابانی تہا جتا جتا ہی موسمہ شاعری ہے وتی ایک طبی ناول ہے کہتے ہیں وتی طبی وہی تو پر الکیمسٹ کے ما ذکر تو الکیمسٹ تھا ترا یک شوازی دستکپی یہ تھا منا بعض جگہ قاعدہ دن منا کہتے ہیں موٹیویٹ کا اور منا کہتے ہیں دل بڑی دا کہ تو یکیں جاگہ ترا اوچتگی نہیں شواز کریں گے ہر بار کی بعضی چیزیں اچھا ایسا آخری جستے بلائی چی پیسر گلے چاروں کا ایسا کہ بعضیں کتاب نوشتہ کو تک من کی ایک لسٹ دے رہے بلے میں لوٹاں کہ ایسا کوئی کتابانی نامہ وقت بگری کے کجام کتاباں آئیا کجام سنہ کے سنہ آشایا بیتے گا منی بنداتی کتاب کے گمان کے ماں نام 2002 گمان واحد تھن شابتا کہستن 2004 2008 شبین شابتا پدا کہستن جار شابتا پدا کہستن واب نوشتہ لوٹا بلوچی کرمیا چاپتا 2005 چو پدا کہستن اپوس کہستن شابتا یا کمپائلیشن کیا زبان سرا یہ کہتے ہیں نوشتہ رابند سرا جتا جتا پاک و ماہتا کا آرٹیکلن چھاپ بکتے گا میں مزر نامی نوشتہ کارا چھاپ کشن کتے گا آما چکتا بلوچی کیڈمی چھاپ بکتا واب نوشتہ لوٹا تم بلوچی کیڈمی چھاپ ہمیں زدتا کہ منی ہمیں کتابیں کہ چھاپ بکتا شاعری ہے اسم و نازک کی یہ بلوچی کیڈمی ہمیں زدتا کدی زدتا چھاپ بکتا کدی چھاپ بکتا سر مجھے سر ایک منا کتاب دے یک منٹ بولے چاروں کا میں کتاب زیرہ سر رو گا چپے سر یک سوال ہے کہ مروچی کی ورنہ آنا تو چی مطلب پلو دے یا اچھی آئے نا پیغام دے تو اگر شاعری کنگا ہے یا ادبی چستوئے رہا ہے یا سوشل میڈیا کو ہم کرنا چاہ پر چکے تو درو تحران تو گونے کو تو مروچی کی پتری چاچی ہے کلا یا میسیج پیغام مزنی شخصیت یا مزنی بلوچی شاعری لفظان ایج کا سر سے ایج بلکہ نہ کسان بھی بلے صحیح تجربہ گھیش ہے تو ہمارا تجربہ نہیں بنیاد ہے ارچ کاری کے تو کھنگ آئے کجام جائیے کھنگ آئے آئیے گو ما سنسیر بوگ آئیے گو ما دلپاک بوگ آئیے گو ما مخلص بوگ ار شر کنگ آئیے یک بری ہوتی جنتا مطمئن کنگ کجام لفظان کی کاری شاعری تی نوشتہ کاری یک بری وطارا دل صدق کنگ مطمئن کنگ وتی جنتے کارا وتی جنتا تو گئے گلتی فیل کنگا کی شر نہیں پورا یک انگت شر کنگ یہ مزنی کتاب ہی کس نے یہ کتابہ تو ماں دے گا ہاں بالکل ہی تہی بولے چاروں کا یہ بلوچی اکیڈمی ہے کس نے کتاب چھاپ یہ کتاب بلوچی اکیڈمی نے وجہ شاپ پوچھنگتا ایسا خاموش ہے گڈی کتاب مطلب انو گڈی کتاب ہے دنترا بازی کتاب ہے انگا منی دعائیں کیا نبشتہ بکا یہ کتاب ہے شاعری عزم و نازل کی شما علم کتاب و بوانے کا شمارہ کے شاعری ہے بابت آما کے لوگ واہن دی آما مردوں کے ادبہ کو تعلق دارا لوٹا کیا کتاب و شاعری زندگی بابت چیزیں بزانا یا سرپت ببان اور لازمی کتاب ہے ساکی کتاب کجا دس کبھی میں گلی چاروں کا بول یہ کتاب بلوچی اکیڈمی چھاپ ہوتا بلوچی اکیڈمی ایک روایت شنکہ مزنے کے ساتھ یا ہزارانی کے ساتھ کتاباں کستے ہیں چھاپ کا اور یہ طرح بلوچستان امید چوکے لائبریری کتاب جا استا یہ سجہ ہیں کتاب جہاں لست ہوئی اور ہما کے لفظاں کی ادارہ و گل استا آہانی تہا ہم یہ کتاب
فراداسی بلوچستان اکیڈمی ہے، عزت اکیڈمی پنجگور ہے، بلوچی اکیڈمی ہوا دست کپی او میتگانی تو کا کہ اما لائبریری کتاب جاستا کسانی بھی اس کی میتگان ایون کہ بلیدہ تم مندو دش تو زامران اودا ہم کسن بلوچی اکیڈمی وہ کتابانی دیم دے گی ایک ردی بندات ہوتا اور یہی کتابانی دیم داتا اسحاق جان گپ ہوا منی و دل کشی کے مانگا گپ بجنے انگا سوال بتنا بازن سوال بازن جس بلے منی خیال ہے یک ماں یک ادب سرا شاعری سرا اور پتہ تئی زندو آئیے کسے عزم سرا میں بعض شرنے والیا وہ کلے چاروں کا نہ سر سوچ کو تی بعض منتوار ہے تھینک یو منتوار سلامت بات منتوار جی گلے چاروں کا ایسا خاموش ہے زند عزم وہ آئیے کارپد آئیے کتاب آئینی ہر چیز ہر تکو پانا تھی کسے ماں سرجمے یا برجمے کسے نا آلتران انٹرویو مش میرے ماں پیش کچھ لازم منا امید ہے کہ شمارا کسے نا مراگے شو ایک گپ دوست بانگو دیمترے مراگے شاہ گندگی مہمانیاں شو عظمتہ ساڑی میں داما وطا منا بدیت رضا اللہ نے